عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا پکلی قلنگی کی دا علوم خزانہ دا پکلی قلنگی کی دا علوم خزانہ دا عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا بچے بد حافظ شی دا اللہ دا پاک قرآن پسر بکلی تاجنا در تا پاک رب المنانا بچے بد حافظ شی دا اللہ دا پاک قرآن پسر بکلی تاجنا در تا پاک رب المنانا حاصل بتربیت کلی دا ادب یو سرچین دا حاصل بتربیت کلی دا ادب یو سرچین دا عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا پکلی قلنگی کی دا علوم خزانہ دا پکلی قلنگی کی دا علوم خزانہ دا عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا بچے بدل تو پوی دی فگفتار و فکردار شی حاصل بتربیت کلی پا علوم بہو خیار شی بچے بدل تو پوی دی فگفتار و فکردار شی حاصل بتربیت کلی پا علوم بہو خیار شی خیستا بشی پا علم دا علوم گلدست دا خیستا بشی پا علم دا علوم گلدست دا عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا پکلی قلنگی کی دا علوم خزانہ دا پکلی قلنگی کی دا علوم خزانہ دا عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا محتمم مولانا رضا اللہ ملنگ سڑے دے کردار خل گفتار خل یو خل شازل بے دے محتمم مولانا رضا اللہ ملنگ سڑے دے کردار خل گفتار خل یو خل شازل بے دے اللہ ورلور کلی عجیب خل لہجہ دا اللہ ورلور کلی عجیب خل لہجہ دا عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا پکلی قلنگی کی دا علوم خزانہ دا پکلی قلنگی کی دا علوم خزانہ دا عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا عبداللہ ابن مسعود دغا خلی مدرسہ دا کدرس دی ووریدلو دا مولانا عطا اللہ دماغ کی بدی پری وزیر خطیا چی کلام اللہ کدرس دی ووریدلو دا مولانا عطا اللہ
دماغ کی بدی پری وزیر خطیا چه کلام الله رازی دلتا رازی دا دا علوم سلسله دا رازی دلتا رازی دا دا علوم سلسله دا عبدالله ابن مسعود دا کل مدرسه دا عبدالله ابن مسعود دا کل مدرسه دا پکلی قلنگی کی دا علوم خزانه دا پکلی قلنگی کی دا علوم خزانه دا عبدالله ابن مسعود دا کل مدرسه دا عبدالله ابن مسعود دا کل مدرسه دا قاری حضرت بلال رب ورکڑی کمالاتا دا قاری ضیاء الله صاحب دی هم ډیر برکاتا قاری حضرت بلال رب ورکڑی کمالاتا دا قاری ضیاء الله صاحب دی هم ډیر برکاتا قاری طارق جمیل رب ورکړي مرتبه دا قاری طارق جمیل رب ورکړي مرتبه دا عبدالله ابن مسعود دا کل مدرسه دا عبدالله ابن مسعود دا کل مدرسه دا پکلی قلنگی کی دا علوم خزانه دا پکلی قلنگی کی دا علوم خزانه دا عبدالله ابن مسعود دا کل مدرسه دا عبدالله ابن مسعود دا کل مدرسه دا همدرد عبدالقادر وی خپل بچی دلتا داخل کړی روخانه یې په دین کړی او په عقل یې کامل کړی همدرد عبدالقادر وی خپل بچی دلتا داخل کړی روخانه یې په دین کړی او په عقل یې کامل کړی بیا دا خلی بچی دا آخرت مزخیر دا بیا دا خلی بچی دا آخرت مزخیر دا عبدالله ابن مسعود دا خلی مدرسه دا عبدالله ابن مسعود دا خلی مدرسه دا پکلی قلنگی کی دا علوم خزانه دا پکلی قلنگی کی دا علوم خزانه دا عبدالله ابن مسعود دا کل مدرسه دا عبدالله ابن مسعود دا کل مدرسه دا